السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ مرچی مئے کارے آخری روچی، ما روگیں گو چیزے گرگ ورگا، کمو شاپنگ کنیں۔ نی پدا کیمپین پدا یک ماہ ڈیڑھ ماہ رند بی۔ اے کیمپین مرچیگا چہ ختم ایں۔ رویں مربع ءَ چیزے چاریں۔ مرچی من پولیو ویلوگ نہ بنائینگا، پمیشکا من بلوچی کنگا۔ منی پولیو والا سرا منا گوشتا بیتا تو پولیو ویلوگ بنائینے گڑا اردو بکن، من اردو کتا، چیزے مردماں اعتراض کتا۔ مسئلہ نہیں، شما وتی رائے بدیتے، من وتی رائے دیاں۔ کدی کدی مردم بلوچی ءَ چہ اٹکر بی یک یک ویلوگے بنائینی کہ آیاں ریکویسٹ کتا بیتا۔ انی ما رئیں دا چیزے گریں وریں، کمی شاپنگ کنیں۔ مئے نیمگا بھی نیتکا شیرین۔ من اڑے شانی، من آیانی رندا بیتگاں۔ من ہاشم رندا بیتگاں۔ تئی پون چست بئی منی جگر۔ انی من چکا فون کتا، بزگی ساجد را داتا شمے رندا، شما منی فون بھی چست نہ کتا۔ ہرچی منی چینل سبسکرائب کتا، شمے باز باز منتوار۔ ہرچ نوکے چاروکے منی چینل آئیگیں، سجینا چہ پیسر منی چینل سبسکرائب بکنی، شمے منتوار باں۔ اے منی ورکراں بزگاں کار کتا، تنا گتگاں، ادا روگاں آپ ورگاں۔ ادا کولرے ایریں۔ شاں وتی لوگ دیما کولرے ایر کتا، اے امروچ کایاں ہمدا آپ وراں۔ منا آپے دئیتے نے، بزگ اکا تچاں تچاں، انگا بھی مردم وتی چکاں نوارینا۔ بازیں مات انچیں استاں جاہل وتی چکاں نوارینا۔ ما روگے دا مربع ءَ ٹکر، بلے دا ویڈیو کنگا نئیلی۔ شی توکا چاراں دزکائی ویڈیو بیت اگر۔ ادا گیٹ کرا اوشتاتگاں، ما ویڈیو نہ کو، انگو توکا اتکگاں۔ برے چون کاں۔ اورنج پلیٹ زیرے۔ اشان چے زیرو؟ نہ، رائس نے۔ رائس نے۔ Aloe vera. Aloe vera نا، رائس والا۔ اے السی اے گی۔ مٹھائی گتگے ہمدا ورگنتے۔ شما شے کہ شما سندھیانی گاٹ کتا۔ سندھی بھی مئے پیمیں انسان انگا، مارا چہ شرتراں۔ ما بھی سندھی، سندھا نشتگیں۔ ہاں، شما بھی اتک مارا درگیت کمدا۔ ادا چہ درکائیں رہے آنے ما آئس کریم ءُ فالودہ ءِ ورگا۔ ادا چیز گتے وارتے نی رہے، دو شاپنگ گیلری ءَ کمے چاریں۔ پدا درکائیں رہے آئس کریم فالودہ ءِ ورگا۔ نی روگے شاپنگ گیلری ءَ۔ شاپنگ گیلری توکا چیشیں۔ اکل چیزے دکاناں گد استری کناں۔ گد شودگا دیاں مردم وتیگاں۔ آ شما ادا مڑاکو مٹھائی ورگا۔ مرشتگے ہمودا پارکا بیارے من مٹھائی دیتے۔ زیرے تی بارا۔ توبہ کنے آئی جوس چڑھتا یا ورگا۔ منی رہی تی بائکا بھی پتہ رہی امانی ما۔ اے مری پوائنٹ ایں۔ مرچی اللہ ءَ موسم کمیں وش کتا، گرم نے۔ یک شام ءَ دگر مارا گرما کشتا بیتا، مرچی روچ جوانیں نوسائی ایں۔ ایشان چولے چاٹ لوٹائینتا، ما فالودہ لوٹائینتا۔ ما کہ فالودہ بیایاں۔ فالودہ اتکا میں۔